أمبر میں ذکر کرتا ہوں جس علی کا محمد سے نور ملتا میں اس علی دا أمبر میں ذکر کرتا ہوں کہ جس علی کا محمد سے نور ملتا حشر پوچھن کے تیرا امام کیڑا علی علی پکارتا جاں گا میں جدو تکرے دم دا مندر جند علی تو واردا جاں گا میں بے کوڑا پاؤں گا سر وچ کوڑیاں دے سچ کوڑ نہ تا عظمت بچ بہشتاں دے علی جانے نعرے علی دے مار دا جاگا میں پنج نعرے پنج سوا لکھ نعرے حیدری ہر روز علی کا ذکر کرو ہر آن علی کی بات کرو ہر روز علی کا ذکر کرو پنجتن نال بگاڑ بیٹھی جے بگڑ گئی پچھتاوے گا منہ پھیر لیا جے پنجتن نے کتے پیجیا نظر نہ آوے گا کر احترام سیدا Thank you.
I'm
Yeah.
مقام عافیت فرماتے ہیں علم پڑھیا اشراف نہیں پڑھتے کیوں تے جڑے ہو من اصل کمینے ہو پتھر کدے سونا نہیں بنیا پاویں چڑیے وچ ندی نے ہو اے سور کو کدے خیر نہیں بیڑا Thank you.